اے واجہ تمپیں۔ تمپا واجہ برپ نی۔ بزاں سوری لین نی برپ۔ برپو نی۔ بارش کجا چہ برپ آرتا کون بھئی پیر رتکا برپانی سرا۔ تاک بھئی حالات خراب۔ شاکر جان حالاں بدے باریں۔ تو برپی زو، ہاں؟ چونی باریں؟ 2000 لادی۔ انو این چیز کو قدر کونا؟ اوہو، حالات خراب ہیں تمپے یار۔ بلوچانی کا مالو را پر چا۔ ہاں؟ یار، یہ چی واسطہ مسئلہ ہے مرچی؟ یہ والا مسئلہ ہے، لادی برپ اتکا 2000 کلدار۔ ہاں۔ یہ حالات چون ظلم کنگا ہے، اس طرح برپ اتکا 2000 کلدار۔ یار، نہیں، ہم نرسی دیما، نرسگا بجلی کی نہیں۔ مردم جنریٹر سرا استعمال کنگا، واہ، ہمینچو بھی۔ اے حالات سک خراب انت۔ او، لین نی، سسٹم نی۔ حالو عذاب انت۔ سر گپتگاں بھائی مردم۔ جنگا سر گپتگاں۔ لین نی، مالوک سک عذاب ہیں یار، پلیز لینا بنائے۔ تمپ عذاب ہیں۔ تمپ سسٹم خراب ہیں۔ او جا۔ اے تمپ ءِ وجہ، مرچی روچا، اے گرمی وجہ، بے بجلی وجہ۔ جی ہو۔ مہلوک پریشان ہیں۔ جی ہو۔ مہلوک خوار ہیں۔ جی ہو۔ مردم میت مرگایاں، غسل بیگا نہ۔ غسل بیگا نہ، بے لینی وجہ چے۔ بے بجلی کا، بے کاربار کا، مئے واجکاراں کا، مئے حکومت 1600 ہے گی۔ 1600 روپے۔ ہاں۔ بھائی صاحب، باش۔ ہاں، 1600 ہے گی۔ ہاں۔ 1000 دے مارا نرسی۔ ہزار نرسی۔